اے جناب پہنچی آئے آں اساں اپنی منزل پر۔ اے مشہور نمکو آلی دال تے اے جناب اساں اسلام گڑھ چوکے چ پہنچی آئے آں۔ اے تکنے پے۔ اے تکی سکنے دربار نا اندر نا منظر۔ میں کہا اتھوں کولوں جانے پے آں تاں فاتحہ لائی کے تے پھر اگے جلوں۔ صبح سرکار 8 بجے سٹارٹ کرنے آں۔ ٹھیک ہے۔ شامی 5:15 تک۔ ٹھیک ہے۔ آنا ہووے تے صرف بن نا رستہ ہے۔ ٹھیک ہے۔ بھٹھیں راہ سدھے۔ ٹھیک ہے۔ باولی آلے پکھے۔ بالکل ٹھیک۔ باولی تو سدھا دربار میراں میر دے سامنے کشتی لگی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اسلام گڑھ۔ ٹھیک ہے، تے نمبر اپنا پرویز صاحب بائی چھوڑو نا۔ 0345۔ 0345۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو بالو؟ امید کرنا کہ تساں سارے بالو سو، اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے تکنے ہوسو اج جناب بڑی خوبصورت جگہ چ آں جناب، بالکل منگلا ڈیم نے اندر آں جناب۔ تکو جناب کتنی خوبصورت گرینری ہے۔ تے کنکاں جناب رڑیاں، تکو جس پاسا وی تکسو جناب تساں۔ ٹھیک ہے، تے بارشاں جڑیاں نا تساں کی پتہ نا اس طرح نہیں ہوئیاں، تے اس نی وجہ تو جڑا نا کنک نا تکو رنگ جڑا نا ہلکا ہلکا کچھ پیلا ہویا ہوا ہے۔ تے دعا کرنے آں کہ اللہ کرے کہ بہت زبردست ہی بارش ہوئی جائے، کیونکہ اجے تک تے سردیاں جڑیاں نا خشک ہی گزرنیاں۔ کل ہلکی ہلکی تھوڑی بوندا باندی ہوئی سی، لیکن اس تو بعد جناب نا جڑی اک بارش ہونی چاہیے، اوہ اجے بارش نہیں ہوئی۔ تے جناب اج نا ولاگ سٹارٹ کرنے آں۔ تے اساں اج جائی رہے آں جناب اسلام گڑھ، ٹھیک ہے۔ تے اس رستے پر میں پہلے کونا گیا اسلام گڑھ آلی سائیڈ، فرسٹ ٹائم جائی رہے آں۔ تے اس نے چ اساں جناب یوز کرساں مچھوا، جڑا بوٹ سروس، بلکہ دوا لفظاں چ وی دسی چھوڑاں تساں کی ڈنکی سسٹم۔ تے اس نے جناب اساں گزرساں میراں میر سرکار نے دربار نے روضے کولوں۔ اس تو بعد جڑا تاریخی مندر ہے، او وی جناب تساں کی رستے چ نظر ایسی، پرانے میرپور چوں گزری کے تے اساں جاساں جناب اسلام گڑھ۔ تے بہت جڑا نا دلچسپ اج نا جڑا ہے نا، او تساں کی ولاگ لگسی۔ تے لازمی پورا ولاگ تکنا ہے۔ تے اگر ماڑی ویڈیو پسند آئی تے اس کی لائک کر چھوڑو، اگر ماڑے چینل پر نویں ہو تے ماڑے چینل کی سبسکرائب کر چھوڑو۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ میرپور ٹو اسلام گڑھ وایا پرانا میرپور۔ ہاں جی، اے تکو ہاں ذرا رستہ ڈیمے نا۔ اے ایہا جا راہ ہے۔ تے ہن میں تکنا پتہ نہیں میں صحیح رخ پر جائی رہیا یا غلط رخ پر جائی رہیا، اے تاں تھوڑا اگے جائی کے پتہ لگسی۔ دوئی سائیڈ تاں مچھوا بند ہے، اس پاسوں تاں جان ہی نہیں دینے۔ پل تاں بنسی تاں بنسی نا، تاں فی الحال مچھوا جڑا او وی بند کر چھڑیا۔ جڑے غریب بندے سن، کوئی بیچارے راہ رچھنے سن، ادھر کم شم کرنے سے، کوئی دیہاڑی لانے سے، او بیچارے وی جناب نا خجل ہی ہوئے ون۔ اے تکی سکنے ویورز، میں جناب ٹھیک آئی گیا لوکیشن پر۔ اے تکو جناب، اتھا میں سی موٹر سائیکل کھلائی کے نا، سہی میں ویو کرانا۔ ہاں جی، تے اے تکو ہاں ذرا ویو منگلا ڈیم نا۔ بالکل پانیاں نے کول میں پہنچی آیا واں، تے بیڑی جڑی ہے نا پارلے پاسے گئی ہے۔ ہن پاروں راہ اچھسی تے پھر جناب اتھوں اس نے بیساں۔ اے سامنے تکو مندر، اے تکے، تے اس نے تو جناب پارلے پاسے تساں تکو تے اے جناب میراں میر سرکار نا روضہ، اے تکو۔ اے جتھا میں کھلتے آں، اتھا بالکل نال پانی ہے۔ اے تکنے پیو۔ اے ڈھلنا ہے پیا، لیکن اجے بہت سلو پانی ڈھلنا پیا ہن۔ تے دھند جڑی ہے نا، او بہت زیادہ وے، نہیں تاں تساں کی اتھوں جناب ساڑا میرپور نا شاہکار ہے نا، جڑا میرپور نی پہچان، او وی تساں شاید تھوڑی تھوڑی دھندلی دھندلی سی نظر اچھنا ہوسی رٹھوار برج، کیونکہ دھند ہے تے اس نی وجہ تو جڑا نا، اے تکو ہن میں فل زوم کیتا ہوا ہے۔ اتھوں سامنے جناب رٹھوار برج وی نظر اچھنا پیا۔ تے اس نے تھلے تساں پتہ ہی ہے نا کہ بوٹ سروس بند کیتی ہے نے۔ اجے تاں فی الحال پلانٹ ہی لانے پے، لیکن ہے کہ پھر وی جناب نے انہاں بند کر چھوڑیا ہوا ہے، بندے ادھروں نہیں جائی سکنے۔ تے ویورز، انتظار تو بعد جناب بوٹ آئی رہی ہے واپس۔ اے تکنے پیو۔ اے اتھا جناب آنی کے کھلسی، ماڑا شک آخنا میں کہ اتھا کھلسی، کیونکہ اتھا انہاں چکڑا تو بچانے سا نا کارپیٹ نے کوئی پیس سٹے۔ اے جناب بوٹ پہنچنے آلی ہے۔ تاں ہن بیساں بوٹا چ، تاں بوٹا چ ذرا گل نہیں ہون لگی، کیونکہ انجن چلنا ہونا تاں شور کافی ہونا ہے۔ تے اس لے جناب تساں کی اس نا ویو کرواساں، بوٹا وچ بہی کے نا تے ڈیمے نا ویو کرواساں تساں کی انشاءاللہ۔ اے پہنچنی پئی ہے بوٹ۔ تو پھر رکھساں وچ موٹر سائیکل۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ ماڑا شک آنا سی کہ اتھوں لگنا چکڑا سا، اساں سٹے ہن کارپٹ۔ اتھوں ہی بیساں۔ نہ، نہ، میں تساں او اتھوں لے گئے سو نا اگے۔ تے او سوری، میں پھر اتھوں ویڈیو بنانا سا نا، تے میں پھر می نہیں سی، میں چلو لاسو تساں تے مڑی کے اچھسو۔ ویورز، موٹر سائیکل جڑا اپنا ہن جائی رہیا وے بوٹا نے اندر۔ جی تے ویورز، موٹر سائیکل تے جناب بہی گیا وے، تکنے پے ہو۔ تے ہن جناب میں وی بیساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی ویورز، ساڑی منزل جناب آئی گئی ہے۔ اے تکنے پے ہو سامنے، ادھر دربار ہے، تے ادھروں تساں کی مندر نا اے اپرلا تھوڑا کنارہ نظر اچھنا پیا، تے اس نے بالکل اے مڈل اچ اے جناب بوٹ کنارے نال لگی گئی ہے۔ ہن اتھوں لہساں جناب، تے پھر جناب اگلا سفر سٹارٹ ہوئی جاسی۔ اے پرویز صاحب نے ماڑے نال، تے اے مکی گھنی کے آئے نے جناب، اے مچھوا انہاں نا، ٹھیک ہے۔ تے او پارلے کنارے تو جناب اساں اتھا آئے آں اسلام گڑھ آلی سائیڈ پر، ٹھیک ہے۔ تے اگر تساں وی اچھنا ہووے تے پرویز صاحب جناب تساں کی اپنی زبانی روٹ وی دسی چھوڑسن، تے جڑا نا نال فون نمبر وی۔ تے اگر تساں اچھنا ہووے تے کال کری سکنے ہو، تے ٹائمنگ وی انہاں کولوں پچھنی ہے۔ جی السلام علیکم پرویز صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ تے اے دسو کہ کتنے بجے سٹارٹ کرنے ہو صبح؟ صبح سرکار 8 بجے سٹارٹ کرنے ہاں۔ ٹھیک ہے۔ شامی 5:15 تک۔ ٹھیک ہے۔ آنا ہووے تے صرف بن نا رستہ ہے۔ ٹھیک ہے۔ بھٹھے راہ سدھے۔ ٹھیک ہے۔ باولی آلے پکھے۔ بالکل ٹھیک۔ باولی تو سدھا دربار میرا میر دے ٹھیک۔ سامنے کشتی لگی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اسلام گڑھ۔ ٹھیک ہے، تے نمبر اپنا پرویز صاحب بھائی چھوڑو نا۔ 0345۔ 0345۔ 5473457۔ 5473457۔ تے ویورز، تساں کی نمبر اگے سکرین پر لکھیا وی آنا سی، پرویز صاحب نا نمبر ہے، تساں جلا اچھنا ہووے ادھر انہیں کال کری سکنے ہو، اگر تساں ادھروں جانا اسلام گڑھ آلے پاسوں تاں وی، معلومات لے سکنے ہو۔ تے جے ادھروں اچھنے ہو تاں وی، تے انہاں کولوں پچھی لوو، تے جناب تاکہ تساں کی اگے پرابلم نہ اچھے۔ تے بہت شکریہ پرویز صاحب، بہت مہربانی جڑا تساں اتھے رار تک آندا اسیں۔ جی تے ویورز، اے تکنے پے ہو کہ میں جناب جس طرح تساں نال وعدہ کیتا سی نا کہ اساں جناب مندر تے جناب دربار نے درمیان چ اساں گزرساں۔ اے تکنے پے ہو سامنے، اے مندر ہے، ٹھیک ہے۔ تے ادھروں جناب اس پاسا تکسو تے اے دربار ہے، ٹھیک ہے۔ تے ہن اساں جانا ادھر اگے دربار آلی سائیڈ پر۔ تے انشاءاللہ نیکسٹ کسا ولاگ اچ نا انشاءاللہ تساں کی مندر نی وی جڑی ہے نا او کمپلیٹ ویڈیو بناساں۔ تے اس تو بعد جناب دربار نی وی کمپلیٹ ویڈیو بنائی کے انشاءاللہ لازمی چینل پر پاساں، تے تساں لازمی او تکنی ہے، بہت زبردست انشاءاللہ ویڈیو ہوسی۔ تے ہن جلنے آں اگے نا سفر جڑا تساں دسنے آں۔ اے تکو جناب، ہن دربار جڑی ہے نا بالکل ساڑے کول آئی گئی ہے۔ اے تکنے پے ہو۔ اے تکو جناب، پرانے میرپور نیاں یاداں۔ جی تاں ویورز، جناب اساں آئی گئے دربار پر میراں میر سرکار، کیونکہ پانیاں چوں ہن ہی دربار جیڑی ہے نا، او نکلی آ، تاں اجے اس کی نا رنگ شنگ کرسن، اے کمپلیٹ جیڑا نا اس نا پینٹ ہونا وے، اے تکی سکنے ہو۔ تے اس تو بعد پھر جناب اتھا عرس وغیرہ بھی ہونا ہر سال۔ تے فی الحال جیڑا نا اجے اس نا رنگ شنگ نہیں ہویا۔ اے تکنے پے پانی چوں جلے نکلنی ہے دربار، تے اس لے اس نا تکو کیا حالت ہوئی جانی ہے۔ اے تکنے پے ہو۔ تے باقی جیڑا نا انشاءاللہ نیکسٹ تساں کی انشاءاللہ اس نی کمپلیٹ ویڈیو وی تساں کی دساں۔ اے تکی سکنے دربار نا اندر نا منظر۔ میں کہا اتھوں کولوں جانے پے آں تاں فاتحہ لائی کے تے پھر اگے جلنا۔ تاں میں ہن فاتحہ لانا تے پھر اگے جلنے آں۔ ویورز، اے تکنے پے تساں، سامنے مرغابیاں بیٹھیاں ہن۔ اے تکنے پے او اگے بھی جیڑا نا بہت زیادہ مرغابیاں ہن۔ تے اے اتھوں تساں نظر اچھنا ہوسی دوا مندر بھی۔ اک مندر تاں اوپر ہے جیڑا بڑا مندر ہے، جیڑا اک تلے تکنے ہوسو، اک تساں کی ہور مندر بھی اتھوں نظر اچھنا ہوسی۔ اے آہستہ آہستہ جیڑا پانی تھلے ہوسی تے اے جیڑا بنا مندر ہے نا، او بھی سامنے ہوئی جاسی ہن۔ بہت خوبصورت ویو ہے۔ اے میں ہن اسلام گڑھ آلی سائیڈ اپر آں، تے اے سامنے جیڑی ہے نا، او آبادی نظر اچھنا شروع ہوئی گئی ہے۔ تے جناب، اگے چلنے آں ہن۔ اتھوں سامنے جناب ساڑا پل بھی نظر اچھنا پیا۔ تے اے دربار جیڑی ہے نا، اے دا ہے۔ تے جلنے آں ہن اگے۔ اے جناب، میں پہنچی آیا جناب بجاڑے۔ اے تکنے پے او، اے روڈ ہے۔ اے پانی اس نے پر بہت زیادہ لگنا، کوئی کدروں لیک ہویا پانی یا نالے نا پانی اس نے پر چھوڑے نے۔ تے اے سامنے تکو آبادی، اے بجاڑے ہیں۔ تے پھر اس تو جناب اگے جاساں، گزرساں جناب ڈھلے چوں۔ تے مڑی کے جناب اگوں جناب اسلام گڑھ چوکے نے وچوں باہر۔ اچھا، اتھوں پانی سٹارٹ ہویا، اے تکنے پے۔ اے ویورز، تساں تکیا وا بجاڑ، تے اس نی جیڑی کمپلیٹ ویڈیو ہے نا، او وی ماڑے چینل پر ہے۔ اگر تساں نہیں تکی تو تساں جائی کے تکو جناب، بہت زبردست ویڈیو ہے۔ اے ڈھلا تے بجاڑ نی کمپلیٹ ویڈیو ہے، اسلام گڑھ تو کنی کے اتھا تک۔ یہ ہن پٹھے شٹھے لگے ہن۔ تے ہن تساں نال ملاقات ہونی ہے جناب منزل پر پہنچی کے اسلام گڑھ بازار نے وچ انشاءاللہ۔ اے جناب پہنچی آئے آں اساں اپنی منزل پر۔ اے مشہور نمکو آلی دال، تے اے جناب اساں اسلام گڑھ چوکے چ پہنچی آئے آں۔ اے تکنے پے۔